سلام እግዚአብሔር ናዓኹም ይሁን ከመይ ያለኹም ከመይ ቀኒና ተኻታተልትና ናይ ማዕዘር ሰማይ እግዚአብሔር አምላኽ ይባርኩም ደግምና ክንራኸብ ድማ እግዚአብሔር ምሕረት ስለዝገበረልና ክብሪ ናምላኽና ይሁን ዛማዓልቲ እዚኣ ድማ ሕጅቲ ኸባና ዘይውሰድ ህያው ዝኾነ ቃል ክንምሃር እንደገና እግዚአብሔር ስለዝረዳኣና እግዚአብሔር አምላኽ ይመስገን ስለዚ ቀጥታ ናብቲ ሕጅናዮ ዘለና ተኻታታሊ ትምህርቲ መሰረታዊ ትምህርቲ ምድሓን ዝብል ክንጅምር ኢና እግዚአብሔር አምላኽ ይመስገን ሎሚ ምብል 11 ትምህርትና ክኸውን እዩ ኣብቲ ዝሓለፈ መንገዲ ምድሓን ዝብል ጀሚርና ነርና ትቕድሚኡ ዝነበረ ሰሙናት ውድቀት ናይ ሰብ ዝብል ርኢና ነርና ትኽቡር ወዲ ሰብ ብመልክዕ ኣምላኽ ተፈጢሩ ብኽብሪ ከም ዝነበረ ኣብቲ ቀዳማይ ሰሙናት ርኢና ብድሕሪኡ ድማ ብሰንኪ ውድቀት ኣዳም ኣብ ሓጢኣት ከም ዝወደቐ ወዲ ሰብ በቲ ውድቀት ሓጢኣት ድማ ኣብ ሞት ኣብ መርገም ከም ዝወደቐ ርኢና ነርና ዓስቢ ሓጢኣት ሞት ከም ዝኾነ ርኢና ሞት ኣብ ሰለስተ ኸፊልና ርኢናዮ መንፈሳዊ ሞት ስጋዊ ሞት ወይ ከዓ ካልኣይ ድማ ዘለኣለማዊ ሞት ዝብል ብድሕሪኡ እውን ዓስቢ ሓጢኣት መርገም ምዃኑ ርኢና መርገም ሕጊ እውን ዝብል ርኢና ካብኡ ከውፃእና ምእንቲ ወዲ ኣምላኽ ከመይ ኢሉ ከም ዝመፀ ከዓ ኣብ መቓፃ ናይቲ መድሓኒ ርኢና ነርና እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ክርስቶስ የሱስ ኣብ መቓፅኡ ኣምላኽ ኣማልኽቲ ጎይታ ጎይተት ከንሱ ስጋ ለቢሱ ከም ዝመፀ ርኢና ብቑዕ መድሓኒ ከም ዝኾነ ርኢና ነርና ብቑዕ ክድሕነና ዝኽእል ብቑዕ ካብ ውርሻ ይኹን ካብ ተግባር ሓጢኣት ዘይብሉ ዘይቀረቦ ኣብዚ ምድሪ እዚ ብቅድስና ተመላለሱ ምእንቲ ሓጢኣትና ከም ዝሞተ ርኢና ነርና ኣማዋውቱ እውን ወግዓዊ ዝኾነ ሞት ገለ ነገር ከም ዘይተረኽቦ እናተመስከረሉ ብቅድስናን ብፅድቅን ምንም ነገር ሰይጣን ክኸሶ ዘይከኣለ እግዚኣብሄር እውን ብርግፅ ከም ዝመስከረሉ ፍቱ ወደይ ከም ዝበሎ ጲላጦስ እውን ገለ ኳ ኣይረኸብ ኩሉን እናበለ ብቅድስናን ብንፅህናን ንሞት ዘብፅሕ ዘይተረኽቦ ኸንሱ ምእንቲ ሓጢኣትና ክመውእ ስለ ዘለዎ ግን ከም ዝሞተ ርኢና ነርና ስለዚ ሕጂ ነዚ ከምዚ ዝመሰለ ጎይታ ሓጢኣትናን ዓመፅናን መርገምናን ዘበለ ኩሉ ዘርሓቐልና ብንስሓን ብእምነትን ናብኡ ዝመፀ ናይ ዘለኣለም ህወት ከም ዝረክብ ኢና ንምሃር ዘለና እሞ ሎሚ ኣስዒብና ድሕነት ብንስሓን ብእምነትን ከም ዝርከብ ክንምሃር ኢና እግዚኣብሔር ይመስገን ሓደ ቃላም ቢብና ክንፅሊ ኢና ምሳይ ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 55 ጠቕሲ 6-7 ከተንብቡ ኢኹም ምዕራፍ 55 ትንቢት ኢሳያስ ካብ ጠቕሲ 6 ስጋዕ ጠቕሲ 7 ዘሎ ከምዚ ይብለና ንእግዚኣብሔር በቲ ዝርከበሉ ግዜ ድለይዎ ቀረባ ከሎ እውን ፀውዕዎ ረሲእ መንገዱ ዓመፀኛ ከዓ ሓሳቡ ይሕደግ ናብ እግዚኣብሔር ይመለስ ንሱ ከዓ ክምሕሮ እዩ ኣዝዩ ይቕረ ይብል እዩ እሞ ናብ ኣምላኽና እውን ይመለስ ኢሉ ነቲ ዝወደቐ ወዲ ሰብ ክርስቶስ ኩሉ ሓጢኣትና ኣብ መስቀል ስለ ዝኸፈሎ ዕዳና ዘበል ስለ ዝርሓቆ ብፅድቂ ድማ ምእንቲ ፅድቅና ከዓ ብሓይለይ ሓይሊ መፅዒሩ ከም ዝተስአ እቲ ምድሓን ንኩሉ ይእውጅ ስለ ዘሎ ሰብ ግን ብንስሓን ብእምነት ናኡ ክመፅእ ከም ዘለዎ እንደገና ዕድል ክብ ከሎ እግዚኣብሔር ኢና ንርኢ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ መንገዲ ምድሓን ብንስሓን ብእምነትን እዩ በዚ ነገር እዚ ኢና ሎሚ ክርኢ ክብርና ኣምላኽ ይኹን እግዚኣብሔር ኣምላኽና ነመስግነካ ንባርኸካ ኣሎና ስለ ቃልካ ተባርኽ ሕጁ ናብ ቃልካ ዘሎ ምስጢር ግለፀልና ወዲ ሰብ ንቃልካ ሰሚዑ ተረትዑ ናብ መንገዲ ምድሓን ክመፅእ ምእንቲ መንፈስ ንስሓ ክልእ ክንፅሊ ኣሎና ጎይታ ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብየሱስ ክርስቶስ ኣሜን ስለዚ ተቀዳማይ ንሪኦ ንስሓ ዝብል ክኸውን እዩ እግዚኣብሔር ይመስገን መፅሓፍ ቅዱስ ኣብ ዕብራውያን ምዕራፍ 6 ክዛረብ ከሎ ብዛዕባተን መሰረታዊ 6 ትምህርትታት ሓንቲ ካብኣተን ንስሓ ካብ ሙት ግብሪ ምምላስ ኢሉ ነቲ ንስሓ ካብ ሙት ግብሪ ናብ ህያው እግዚኣብሔር ምምላስ ከም ዝኾነ ገሊፅዎ ኣሎ ሓንቲ ካብተን ኣብ ዕብራውያን ዘለዋ ንስሓ እቲ ቀዳማይ ዝስራዕ ናይ ምድሓን መንገዲ እዩ ብዘይ ንስሓ ሰብን እግዚኣብሔርን ክዕረቑ ኣይክእሉን እዮም ምክንያቱ ሰብ ክናሳሕ ከሎ እዩ ናብ እግዚኣብሔር ዝመፅእ ንስሓ ማለት ቃል ብቃሉ መንገድኻ ምልዋጥ ወይ ከዓ ምምላስ ናብ ኣምላኽ መንገድኻ ምቕያር ዕላማኻ ምቕያር ኣተሓሳሳብኻ ምቕያር እቲ ዝባንካ ንእግዚኣብሔር ሂብካዮ ዝነበርካ ብገዛእ መንገድኻ ብገዛእ ሓሳብካ እንትኾነ ዝነበርካ ኩሉ ክፉእ ምዃኑ ተረዲእካ ተረቲዕኻ ብልብኻ ገጽካ ናብ እግዚኣብሔር ምምላስ እዩ
أوشت بخيات كل يخيل نزازية كل يخيل بزح لقر كل يخيل قلت وانا علامة تخدز نبركة من قدي زبان كان إكزيابيهر بمهام بقزاف قاركة تخدز نبركة حديكة قزكة ناب إكزيابيهر مملاس حتقاتك تأمنك لبخة ناب إكزيابيهر مملاس إيو زملك إكزيابيهر أملاح المسجد نصحة والدسب أرحاتك كابزود جميلو اتخداماي زخونه سبكت ناي اغزيابيهر سبات سبكو قداماي ناي اغزيابيهر دمسي ايو مخنياتو نصحا اتوالنا سنتر سبن املاخن كعرقلو زلوهم قداماي كسرق لزخونه كلو بزحالفو نبيات يخون ناي اغزيابيهر سبات كالوتون يخون اتقداماي زنبره مسرتاوي وانا اندي سبكتو نصحا ايو نيرو ويتانا يسوس كريستوس ون اندحر إنا أمعراف أربعة فقد عصرتو شو عادة اندحران بيبكم وانجيل ماتي واس أقل بلتو كجمر كالو بمجمر تاز قبره من قصة الله كريبا أمو تنسحو إليو زجمره قدميو يوهانس مطمق تنسحو إزمالي سلازي نصحا ودسا نابك زيادر كمسهر آخوين قدمو خلو زسرع نصحا زيادر أملاك مسلم بداية زنقرزي مدحان يلن أفدق كريستوس كله وديوه كل فاسموه سبقن ندقنا حقياته تراتيعو نابك زيادر كملس قليت يوه ترعبامو نابك زيادر مملاس ماله السيئو نصحا زيادر أملاك نا يمسجد أب إيه أبونكم إيه لنو ننفس ريسي فنفن كوائلو نتزنبر من قد خام مفنفان نتزنبر علامة خام مفنفان إيه إذا خاب برتعي وانجيل وانجست أملاك سميع خاص من مخانكا تردي إيكا شعوه أكايدا خان كلو تقبار مايك أدم كان تسألي إخاك من لسك الله خاي نمنتاي نحريلنا منفس قمس مسرح أكا حتيات نفسي ألا بلي واشدكا خمزولو مسترد أكا إخا بسنباد نابك زياد هير تملس ازئيو من قدي نصحا الدقعاء ارمياس كل كيرينا اندقنا الدقعاء ارمياس كلهم نبيات قداما يسبكتهم نصحا خمز نبري داقي ما يقلس اللهو ام نعراف سلسة مسايك تكودي لهم الدقعاء ارمياس كم زيل النالو من قدنا نتعذب نمرمر كف قد أربعة سقاب أربعة حدا زلله إذن ببو زلله قريتها كف قد أربعة سقاب أربعة كلتن زلله من قدنا نتعذب نمرمر أمو نابك زيابهر نملس ريهم سب من قدو خيف لك أكايد حماء كم زخونا خيط ردو كي مرمره لبو خيط ردع نابك زيابهر أي ملسني كل من قدو سب ونعزل لأي مسلو مكشرشت إذن موكي ويبلرنا مصحى الكدس سلازي تزلخ أيو من قدي قال أملاك رتعيكا من قد اتفقات مخانو خيطة ردعكا قملا سلازي تفقل إذنبي أبزي انتاي بلالو من قدنا نتعزل دو ويلكا من قدنا نمرمر مكشرشت أبيه أنبه من قدنا نتعزل نمرمر أمو نابك زيابي هير نملس دقيمو لبنا مسناي أعداونا نابك زيابي هير أب سماي نلعب لبنا كل انتراها مالتي كل انتراها تقبارك يكون حسماك حسابك يكون حقناك يكون مسرطة وزخونة هوتك كله نابك زيابي هير مملاس مالتي زرئنا زلو خبرنا أملاك يكون أب أربع عنك لتندقنا قصيرو نحنا بدلنا نسخاون يقري أيبل كالنا سلازخ الملاس يقبعنا إلو بخورا تقول بيبكا سوقوك كالنا بزين هرد ما قتل كنا صلوتنا خي حلف دبنا أقربه انت اسأل لها يكون انت تمهل لك يكون انت حرد أمس حقياتك خوين قدم حقياتك حدك تمرس نوايز بلك سلازي قدام اي صلوت كان بالله خانتا يكون الله ناين صحة صلوت كون الله مايتي شعور مس أملاك مستعارك كأخا كل نجارك التسلط قدم هوات مس أملاك عرق زلو بنصحة من قدي ايو جزيابير أملاك المسجد أب مثالي نعرف إيران شمانتن فقد عصر توسلستي حدس إرقيرو أبره أبيلو بزعبان الصحة قلتش قولو أو انتاي لنا اللو إتحات إعطو زخول أي شلطن نحات إعطو زئمن أمو زنازة زلو تنازي زخاء زحاد بقر كابك زي أبير أملاحنا نحرت يقبل إلنا اللو سلازي حواتي إكزي أبير كواين خواهان زدولي ولا حانت يلن حقيقة النياتات مخانا تأمينا
نسود ما بفقره وديوس كريستوس أمسك السلينا خمس خفلة نحاقياتنا سعيرو دما نسلكنا خمتسة من قد مدحان كمس خفتلنا نزنا قرز ترتعنا بنسحة المسخة لنا فسهم كقبلنا زخل أملاقنا سلازي نسحة مالت نتسترد أكا حقيات كان عمسخا محداد من نزازن محدادن نابك زيابي هير متما وقال أملاق كونكا خانة خدم سخد كازن بركا مسلا مالتي حسر بزبالة سلازي زعابي دمسي زي سماياو دمسي سمع ذلك لكم لهم معالتي كاب زخونا يكون زياد هير بها زيبلون نعاقاتكم ميش الرشتا نهيوه زيكونكم من قدي حجي كتملو سوغيتا دمسي اسمعكم الله كريستوس يوسوس يسبينا الله إخواتي حالي نقير مسوخ بلا زدلي قويتا نخلتشح عمد كابتخا مسكال تسقيلو حقياتنا خفيلو بحايل استسأل الله نفس ما يزعرق الله سقال حجي اندقنا دمس نصحا يقوي جانو قل هذا معالتي كريستوس يسوس دمس نصحا اندقنا نسب زي اوجل معالتي فرادي زخونا معالتي يمسى الله لمي نزي دمس نصحا سمع زلها معنا كريستوس نزي قويتا زدلي كازلو حالي سب كتف زي فوتو قويتا قزيان هر أملاح يمسكر قويتا يباركو مخنياتو أبحث أتكون كا مسك زيادر كيت عرق كا زخوانا يكون كلوة كا يخيليو كلنا يزم يدرزون زمن عالكا سبك تكون تخليها سلام دين يملكان مسحاف قدس كومي زبن أبتنبيتي سياس معراف أربعان شموانتن انتدقى ريئوهم معراف أربعان شموانتن كاد إسران كليتن زلو مش أرشا نايت معراف مالتيو نرسي آن سلام يبلو من يبل اكزيابهير أملاخي إلو تنبي تزاري بلو رسي آن مالت زبانهم اكزيابهير زهابو زبانهم نمدحان زهابو بقزاء من قدم زمالا لسو رسي مالت رسع أملاخو مالتي نعا آتوم سي سلام يبلو من يبلنا كلو خلو وكاي خيليو ناب قويتاس قاعزي تمالس قاقن سلام يلن سلزي من قدنا سلام نصحا ايو نابك زياب هير لبخا مملاس مسك زياب هير مس ممع حتيات كاتا أمين كاناي كرم من قد خام بحدار ازي ويتا زدالينا زلو زياب هير أملا يمسجن ازي برد عمان فاس قدس كامز خوون اب ونجل مات يوهانس العراف شمانتي كاب شو عطا جميرو سقاب عصر تحادي ويداس قدس كمهر كله يلو من فاس قدس مسمس ايه نعلم بسلسته من قد خرت عائلنا مجمرتا بحاتياتا بحاتياتو خيترت عسب سك خرك بايكلي بحاتياتو خيترت عسب من حان كرك بايكلي قدمو كله خن امنز دبانا حاتياتنا لا تنقالنا هنا قدمو كله خن امنز دبانا ارجشنا كم تقدمنا استمهرنا يا اتاتاتو حاتيات زبل مصحف قدس ابرومي هومنا كله حات خمس خونه خسيشنا الله رايد لو باولس قدمو كله سب كامنا زغبو قداماي أني حتي بجبرك تحس زيك إلي بزوج الله هو بعزيك وتودي خاص يل كم زعاتو فريت الله هو زبرت حتى رتع سب كنا صحيح كذي سلزم تايلنا بنفس كده بس مسك مع حتي مع علم كرت عين قدم بحتي أنت كرت عين كلا أي جزائز علم دي أسيك آن كريستوس كم دسعر كم زرحه كم دسنفه كا كرت عين أبطوان جنت مسأها يسوع كريستوس نحقيات كم ذرها أم سيد أن ما خمس سعر إذن أجرك بسال ساي سيدكي بخريستوس كم زخونة تراي إذا سلاش تيزم سترت عائها بن الصحة مسل سلاز الأمور أنا يبسرك الله حقيات إنيائها تمنى سناب قويتا سيد أن تسعيريو سيد أن يتفرح كاو ألقس كريستوس يسوع سيد أن حقيات السعير ويو سيدكي بخريستوس يسوع تراي نخلو حقياتنا بجعليفو من تسرقنا تسيو أب سماي زعرجة لتو زأمر ور ما حدا مع التموسي كوش دوم كم تقولين زي سرق أملا نزيك تقبل هذا أخوينه زي تردي كان أب أملا لبخاب كاب زعد من قد نصحة يلا ويتان زي يعد مكا الله زيار هير أملا يبارككم أملا سمايو زيار هير المسجد أب جبر هواري آخر كيدينا مساي كتكودي أخوهم معراف كلتين أصبحنا أبزن معرافات زيئن كنرئينا نصحا داقم سقع زيتا ولدا حدسب كله كملس كم زلوه ولا طب أي هداويان مسحاف قدس إزي زلوهم بلي كدا ناب إدوم زنبري ناب قويتا مسقهم داقم سقع زيتا ولدو هوت كم زي قلنا متردئهم كملسو خلوه
إيو زري إنا سلازي هواريا زمول وبزعبان الصحة أبقر هواريا خلقي إنا كبها ولا حانت قويتا زدونيا نقرين لهم كل ودي ويو حتي أتنيا مخان كاتر الدي كان حتى مالشكا قن زيادة الأملاحي مسجن هوت نعها إيو أبزوتا زي معناف قلبتة قبر هواريا خلقي إنا كاب سلاسا شو عتن مساي كتكدو إيوهم سقاب سلاسا تشع عتن كم زيل النالو تم هواريات نتهزبي من الصبح هو حد قال يوم أقو ونجل مسرات عم كافقد سلاسان شو بيشتن إن بأرسي أملاخ نزي نسخاتكم زي سألكم ويسوس نقو قويتان كريستوسن كم زقبورو بزلا بيت إسرائيل برقس تفلت إلهم زعبان من حق يسوس كريستوس حيلو ما سعيرو خم تنسأك يقلص الله نساتهم سقال الله سقال لهم بلاتوس حليفهم هبامو بلاتوس دماء ولا حنت حقيات يقولون زموتون ايرخب كلون اينو خنسو ابوغن منتانا كحمشي شو بحاتيات منتانا خموت فقيدو سلازغوري كريستوس دما منتانا منت حاتياتنا خبل سغالي بيشو خسكال سلازلو بنصحنو اندا تمسكرلو نساتون بس قليلو مس اول جم استسقل كريستوس يسوس كاب سالساي ما حات مستنس اخزار كل بزيلو برغس السخاتكم حليفكم زهاركم مو نلوقو اكزيادر املاكا بحايلة اتسعوان حايلة مسعيرو خمتسع قويتا مخانو بسب بيت اسرائيل يفلقو إلهم بس اول جلوم شعو ازي مشوف اتوم هزبيب لنا لبهم طوغي نصحا لبها خيطة وغي لبها خيطة رات عيطة نصحا نيخا لبهم طوغي امو لبيت راس نتوم كالغو تهوارياتن نتوم احواتهم انتاي نقبر إلهم حتتوه مسترت عها إيش كأي هاتب إنتي تجبري هاتب زيادة ما إذا خفلا إيبن إذا سجد إيبن كم زود إيبن كم زمس إيبن لك كل خروستاس ودي ويمو تملس تناصح عن خاب بلك إيز بلك حجري أمم هواري زم الله شو مرسي أتوم سبات إنتي نجبري لهم صحته توم يترس كأ تتصفى نأخذكم ندبهم نتم أبرحق ظلوا خلهم إجزاء هذه أملاخنا تسوّعهم زبّلون إيو التوهاب أمه تنسحوا رأيهم انتهي كن قبر نخم دحني لهم صحاتاتهم تنسحوا كان يدم سيلا كان يلا نومي كنا نقر أيت إززنيها تنسح ترعي زبلكا كدحن انتهي كن قبري لهم زبّلوا اتتسفع نعهاتكم نزرقكم يتوهاب أمه حتياتكم كدقلكم انتس تنسحوا نفس وكفكم كأ نا كريستوس يسوس مسيح و اغزاير املاح المسجد دقيمو ابتم عرف ثلاثه ابو خلنا ابو هواريا فد 10 تشعتون دقيمو الله مساي قصلو فد 10 تشعت سغات اسرا زلو ثلاثه المعراف قبر هواريا اغزاير المسجد كم ذي نوم ان بارك حقياتكم انت كدم سسلكم لومي حتى أتنيا مخان كام استرد دأكا انتاي كما يقولك دمس الكات حسن حانتي أتا من قدي يسوس ودي وي نعخاق تنصح تملس تفايز بلك حجر يا هم بزقال زي ان بقارسي حتى أتكم انتي كدمس الكم كاب قاس انجزي عالي هركاء زمان عرفتي من انتي كما سألكم سب حتى أتو كي تحارق قلو حجر حتى أت كي رخبه مس أملاك كي تحارق ناب انجزي عالي هر بنصح كي تملس زمان عرفتي يقولو بفصوم يقولوا عرفتنا نفسي عرفتنا هو واتساب أبجس إخياري هير إيو زلهم رياهم وحجتي هواري أزمل زلهم إنتاي كن جبرينا مسؤول أبزم عرفزون دقي مونتاي الو إن بأرسي حقيقكم أنت حد جلكم حقيقكم استحالة جلكم ما هبجس إخياري زمان عرفتي كمسؤول أب حقيقكم أنت عرفت سلزيل بنصاع خمس مرات من تخمس ألكم نتخ أدم نبخاتكم التلا أكي كريستوس يسوس كأ من أنتي كسد لكم تناسحن تملسوا تقدام أي بنتو من رخبي مست كريستوس يسوس زود أبولو نخرستوس بنصحة يا خاتكم بلو محتاج حد أتك كله يلا جابير أملاه مثلا أملك ياسك زارب كله من تحت يا تيسي انتي كجبريل بخروا الديدو خسوا نو زي أبهر سب خسوا عيدلين كريستوس ورد تسوي من تحت يا تيسي
أقرن حدق ثبيه وركن برون رخبيه زيادير وركن بره حكيات حدقني أتاسر إلي شنو نار الله من الناس محرات كتقبر بنصحة مسخت عرق أنت ديك وينس أملاك كابخ هذا الدنيا يلن كابزز تقن نايناس أهيوات كابزز تقن نايناس نايك زيادير سأقا تير سلز النصحة اتقدامي أفدك نايهيوات إيمو معتمرس بهاجر درجان الصحة ببيت درجان الصحة بقل لي درجان الصحة بخل من قدين الصحة سب ناي أملاخ ناي حتيات هيكونا ناي سيطان هيكونا نسيئل وناي تدانون فاسئم بل الصحة قلنا بزو كل برحة يوان كن قطو نخلينا مو يولو ما اللو بزي ان بقرسي حتياتكم كحدقلكم كاب قاسك زي عيقر دماز زمان عرفتكم أسألكم انتس تناسحن تمرسن بلوو أجزاء هذه الأملة إمسكن. سلذي نصحة تقدامي أفدك ناي دحنة إيو أجزاء هذه الأملة يباركم. أبزي حدا نجر كريء ندلي دلنا انتاي من حريلنا. نعرف عسرت حدا ما كيوس فقد عسرتو فقد عثنا شو مانتن قوي تخزار كلهم دام هارو كله. أتوم صار زخبركم نباينعو أنا كعرفكم كم ببو كلاتنا كم ببنايو صبوي كريستوس يسوس قدمي مسكال مخادو خم تمز حالو في نبيات بمولو سبكوتو زنبير السب بنصحة ناب أملاح كملس منتي إيو أبزر ما هم إيلو لو أتوم كلهم التسعرون صار زخبركم الدواي صار حتياتي كان صار يكون كان صارات بملقم بحتيات زمرت توسخت يوم سلذي سب حتياته دحر دات حد يقول له صارنا نفسيه يقول له سلذي يبلا له بيتانا من حنينا يسوع كريستوس انتم كلهم التسعرون صار زخبركم كد صدق الك التسعر كد حن الك تتقالس حتياتك زخبدك كما يجري خاط الزنكارا دبل كاسي حتى دم سويت هاي لالو نباينو نباينو أتوم صار زخمة دكم كل خاطم التسعون صار زخمة دكم أنا أعرفكم سي نباينو أنت وين ناليرنا ثمالسون تناسح الموخ هبجس زيادة عرفت تروح بيهم يلوم بيتروس أقولها يا عرف سلستن كليتة أبزر ما قويت أنا تتسيب لالو أتوم التسعون صار زخمة دكم كلهم بزين فلنا سألي ما يبلي سعدا يبلي هبتا ما يبلي دخا يبلي مهورا يبلي زيت مهارا يبلي أرقيتا يبلي قبزا يبلي كله ودى قدام بحق أتصار كبير ودلو نفسه تكسنا أزلا يسوس يبلالو نباي كملس أنا أعرفك إبلنا كبري نأملا يخون دقيمو أنا لوهن كريستوس لوهن حتياتي يفضو حتيات قني يسألن نحاي فتوى كان نتحقق كان نتخلو بدلنا أملاك بازي بنا كايدا خادم يصلو كأوتا فليب لك كمزي أدير حرحت ولادي تدفقر ودا هسان أرجلا نقر بهزي البل زفن في النقر نحرت أنك لا على عيني وديقو أي صلواني أنا تهسان نتستس أيام أحمق نقر دي تصل أمو سبوك جيرا بما يحاسي ما ودا بشو بماني دريزة تحقف كميز من الكازلو نعاقاي فتوكي نحاقيا تقاقري صليم ونعانا باي أنا حاسم الكائز من زل يسوس ودى أملا جيان يرسل زيب لالا أنا نوهي زدالي حاقيا تقبر أب زدالخا ودق فاسئمو نعلي مردقها زكونا حاقيا تقا كما يشيال لن دلت بلتخول يسوس كريستوس بدوم زي حاسم حاقيا يلن يسوس كريستوس زي حق حاقيا يلن كله زغبر كايون زورس كايون ناي زخونا يكون حقيقه كل تمشي سوى ويتا ناو كي مصحا غن اي تصرني خا كي مصحا غن اي تنسني خا سلازي بالو صور زخبدكم نباينو انا اعرفكم لو هي انا يبلال ويتا يسوس ما حري يبلال مجمريا زنبنا يوف ناطلنا عليكم نيركم اجزي ابيت بتازر كبلا اجزي دلي ويلنا نعرف 55 تنبيت اسياس ناطلنا زنبنا يوف شدشتن شو عاتل بتاذر كبلا جزي مالتاي كان ابعد مخلقه
ገና በህይወት ከነካ ገና ዝድብስ ዝናሰ ማዕካ ከለካ እዚያ ታድር ከበላ እግዚአብሔር ስማህን ጎንታይ ከም ተሆናይ ፈልጥኒካ ሐጣት ይሕደግ ረሲክ በዶን ይሕደግ መንገድ ይሕደግ አምላኽና መሐሪሞ ለዋህሞ አዚግ ረኸብሎ ልዩ አትብታ ዘንበሚያ አብድርማ ኢየሱስ ይብላሎ አቱም ዝኸበት ጾር ዝኸበደኩም ኩል ኻትኩም እትጽዕሩ ናባይ ልዑ አነ ዓርፈኩም አነ ለዋህ ዘይዳሊ ሰብካር ኽለካ ይኸውሉ ምናልባይ ሰብ ክፉፍ ነካ ይኽእል እዩ ናይዚ ሓጢኣት ስፉሉ ይኽለካ ይኽእል እዩ ናትካ ፍፁም ዘይከኣል ሓጢኣት ኮይኑ ክመስለካ ይኽእል እዩ የሱስ ግን የፍቅረካ እዩ ንዓናባይ እዩ ሓደ መዓልቲ ቃል ኣምላኽ ኣብ ማቴዎስ ክንርኢ ከለና ብሉቃስ ባ ምዕራፍ 19 እንድሕሪኢኹም ዘኬዎስ ትበሃል ሰብኣይ ተጋዊ ኣዝዩ ብእስራኤል ዝተፈንፈነ በቶም ቃል ኣምላኽ ኣለና ዝብሉ ፈረሳውያን ዝተናዓቐ ሓጢኣቱ ብጣዕሚ ኣምላኽ ዘይሓድጎሉ ኮይኑ ድመስሎም ዝነበረ ካብቶም ናይ ቀረፅ ሓለቓ ዝነበረ ሓፂር ሰብኣይ ሓጢኣቱ ከቢድዎ የዕለብጥ ነይሩ ብዛዕባ የሱስ ሰሚዑ የሱስ ናብ ያርኮ እናኸደ ከሎ ሓደ መዓልቲ ክርዮ ደልዩ ንየሱስ ልቡ ምስ ረኣየ ጎይታ ና የሱስ ክርስቶስ ብጣዕሚ እዩ ገዙ ከኣቱ ደልዩ ምክንያቱ ሓፂር ስለዝነበረ ኣብኦም ደየበ ይብለና ንምንታይ ልቡ ከቢድዎ ስለዝነበረ ጎይታ የሱስ ክርስቶስ ኣብኦም ኣንቃዓሉ ምስ ረኣዮ ዘኬዎስ ልብኻ ርአዮ ኣለኹ ኣብ ቤትካ ኩዕሊ ይግባኣኒ እሞ ውረድ ምስ በሎ ገዙ ኸይዱ ሽዑ ዘኬዎስ እንታይ ኢሉ ኣነ ኩሉ ዝዓመፅክዎ ኣርባዕተ ዕፅፊ ክመልስ እየ ካሓድጎ እየ ሓንቲ ስኻ ተቐበለኒ ጎይታ የሱስ ክርስቶስ ዋላ ሓንቲ ትንትን ክፈላ ይበሎን ንስኻ ንኩሉ ንሓጢኢን የ መፅ እሞ ንስኻ ድማ ሎም ወዲ ኣብርሃም ኮንካ ኣለኻ ስለዚ ነዛ ቤዚኣ ምድሓን ኮነላ ኢሉ ስለዚ ንዓ ሓጢኣትካ ከቢድ ዝበሃል ነገር የለን ኣነ ለዋሀ ክዕርፈካ እየ ይብለና ኣሎ ኣነ ለዋሀ ልበይ ከዓ ትዑት ኣርዑተይ ፈኩሽ ፀረይ እውን ቀሊል እዩ እሞ ኣርዑተይ ፅሩ ካባይ እውን ተምሃሩ ንነፍስኹም ድማ ዕርፍቲ ክትረኽቡ ኢኹ ኣብ ንስሓ ናብ የሱስ ምምላስ እዩ ዘሎ ዕርፍቲ እግዚኣብሔር መስገን ስለዚ ሎሚ ሓጢኣትካ ዝኸበደካ ስጋብ ሕጂ እውን ንክርስቶስ የሱስ ከም ግል መድሓኒኻ ዘይተቐበልካ ተርአ ኣለኻ ሎሚ ይዕድመካ ኣለኹ ምሳይ ኮንካ ክትፀሊ ኢኻ ከምዚ ኢልካ ፀሊ እግዚኣብሔር ኣምላኸይ የመስግነካ ኣለኹ ኣነ ሓጢ ሰብ ምዃነይ ይፈልጥ ኣለኹ ብግብረይ ክድሕን ዘይክል ድኹም ምዃነይ ድማ ኣኣምን ኣለኹ ንስኻ ግን መፍቀር ሰብ ስለዝኾንካ ንሓደ ወድካ የሱስ ክርስቶስ ምንቲ ሓጢኣተይ ክመውት ኣብ መስቀል ክስቀ ስለዝፈተኻ ንሓጢኣተይ ስዒሩ ስለ ፅድቀይ ከም ተስአ ድማ ኣሚነ ሰሚዐ ናባኻ ብንስሓ ይመፅእ ኣለኹ ጎይታ የሱስ ንስኻ ጎይታ ምዃንካ ወዲ ኣምላኽ ምዃንካ ብልበይ ኣሚነ ብቓለይ ተኣሚነ ህወተይ ይህበካ ኣለኹ እሞ ሎሚ ኣብ ልበይ ንገስ ብደምካ ሕፀበኒ ሓጢኣተይ ዘበለ ኩሉ ምሕረት ግበረለይ ተቐበለኒ ጎይታይን መድሓንየይን ክትከውን ኣብ ልበይ ይቕበለካ ኣለኹ ኩሉ ሓጢኣተይ ደምሲስካ ተቐበለኒ ካብ ሕጂ ንድሕሪት ንዘለኣለም ምሳኻ ክነብር ወሲነ ኣለኹ እሞ ጎይታ ንስኻ ስለ ዝተቐበልካኒ የመስግነካ ኣለኹ ኣሜን እግዚኣብሔር ኣምላኽ ይባርኩም በዚ ፀሎት እዚ ብፀለኹም ኩሉካትኩም ቃል ኣምላኽ ኣንብቡ ውሉድ ኣምላኽኩም ካብ ሕጂ ንድሕሪ ሓዲግልኩም እዩ ጎይታ እግዚኣብሔር ኣምላኽ ይባርኩም ካብዚ ኣብ መፃኢ እንደገና ክንክፅናያስ ትምህርቲ እዚ ኣምላኽ ሰማይ እንዳባርኸ ይባርኩም ሰላም ቅነ ተባርኩ